سلام سلام فتواتن كبرانن أمد علم تركو نيشان علي بيتسا ببزلهم هو سلامكم بزح ترفي بلالي كبرات حواتي انكو عدوما ناو شانالي بسلام مزاخو نيرو معانتي فيديو زخوون كعا كبرات حواتي بفلاي دوما أو سعود عارو زلهم دك ثواتيخون دك أنستيو تدنقا مالتيو أو زحازي كزين دعي حابشان تاينا خوينا مرر ديلنا ويست عكسري زي بلنا خوينو أي فلتن بقى حبشة ويكعيتي بأين كنا بهالكلنا بس خدنا يوسمنا نطف عدنا سكو حرش عسى ما طفي عنديو جنسي من تن مسكينات حواتنا كنا يولد عداك خف لازم مزقة ناي حواتن هيوت كلوت أزمزقة هيوتن كلوت أزمزقة حواتنا نعاتن كن ولون كانسي እንደው በእውነት ልቦና ንግባር ክብራት ሕዋተይ ልብ ንግዛዕ እስካዕ መዓዝና ስምዒት ሃዋን ክንከውን ዓድና ኮይኑ ወዝኔ ከይኣኽለና ኣብዚ መጺና ደሞ ናይ ሰብ ህይወት ነጥፍእ ኣለና ብፍላይ ደቂ ተባዕትዮ ኣሕዋተይ እንድዒ እንታይ ክብሎም ማዓንቲ ብጣዕሚ ገሪሙኒ እኒሆ ደቂ ዓበይቲ ወይ ማዓይ እንታይ ንሱ እንታይ ኣጋጢሞ ስዑድ ዓረብ ክነግረኩም እያ እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ንቻናለይ ሓድሽ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራት ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገበርኩም أبرتاتعني نعين حفتهم إن كبرات حواتي تاي تفطيرة سعود عرب حدا حونا مالتيو أنا كن جرمان اللي صغير سكرم كبلنا خلصي وحاشا تاينا خوينا بزخرنا يسوي نقاتل جن نيسوي هيوسي الكاك قليل بقليل زحل فديو خوينو كان عندنا خوينا حاشا مالتي نمتايدكم مزلكم زلهم وي إندونيسياوي فلبين وين زم أفريقيا قارة زم تسلمتي على فيسبوك خانة ويكع ورا منعم بسب قتيلهم كمزي كوينهم لا إجل عدهم زيا كبحال خلو سامع يفلتن من الوقت كاويتي بيعوض عاوز عدي نيز عرب مالس عرب تشازي خونسي كاو سعود كاو إثيوبيا بيعوض عاوز عدي شكانات يوم سوي قتل اليوم زبل ورا تسمعكم كومنت صحافة لي أنا جن سامعة أي فلتن تاير بزخر كوا حبشة سوق قتلت يوم حز ختاير ممز يوم لو ما عندس إمباسي كيدن يرام مالتي أن أنت يقولها نسخي كريستيان دغي سخا مسلم دغا حزي من ديو حبشة بعلتنا كويو يتبعون كوينا خلاتنا بحد خوي ناسي كريستيان دغ مسلم كريستيان جسخاسكم جكاناتهم قتلت سويهم من كريستيان قتالي سبزوله من ازي جيغات تحت سواي انديام نحنا كريستيان كنبهال كلنا مالتيو نحنا كريستيان كنبهال كلنا ايكون اند سب كنقتلسي ايكون اند ناي سب استنفاس كنحلفسي تيم يخلكم طامي وزر انايو عاريقو زر انايو بعرسي بتعمينا يوهات بقى تي مصحف قدس ناسي مصحف قدس كريستيان زلسي سبقته ليجولي بقى نز تشجرو رجعو نز طمايو رجعو بقى حما تግባር هنغبرسي مصحف قدسنا አይፈቅድም በፍጹም ተአምር ስለዚህ ከሚገረን احنا ክርስቲያን ቀተልት ሰብና ጨካናትና ንበሃል በጣም ተሰማዕነሲ አብዚ ማለት ክርስቲያን ከምዚኦም ቀተልት ሰብይኹም وزعدي عاوزي زوم ناي سعوداويان بعلوسي مالتيو نسخا مسلمي ها قتال سبيخون كاي نسخا خريستياني ها قتال سبيخا سيولي توم إثيوبيان كينام كريستيان إثيوبيان كينام مس إذا مسلم تايقول قتال سبيخا أكوم وقاتي مني عب إمباسي مالتيو حنت حفتو ناسي كلتا محارو نيران كلتينا محاريين أوروماين كلتين هنا تايولوان زحنتسي سما خبر زبالعينا خاص من دي سمكي لا إلموا خاص ناجراتهم جري على خطفة نسخي تأخ مسلم لها كريستيان سخاص مقتل تسابيخهم حدا عرف تقاتلني حزي من يقتلوا حدا خرساني يقتلوا قال لسي أدفع بالوان زقالعة مالتي النازي زقالعة أنا دقامي إمباسي إي خيري أبزا عد زي أي موت هاللهم بر بفصم تأمر كان أي معالتس إمباسي كارن إسكعتبن أماريرا مالتينا كبرات حواتي نمنتاي ناس كعخندزي أتحساسبانا زور ليفلت إننا بزي قطامي مسلم حواتي مالتي أنا أبيت أم مسلم كون أب كريستيان أو لعلسب كان جبر زبل هيمانة يلن مالتي بفصم تأمر أبيت هيمانة تخيركم مالتيو نيمان هيمانة كريستيان يخون مسلم يخون بنت يخون خالي يخون نايسب هيو تعطفئ حقاوي فكري زبحال نجار يلنا مسلم كمزي كريستيان كمزي تهذين بحال يمرز إنه حدا بقى بحرك زيكو سمنا كوت أفيو يسيب حزسي مسلم كونه كريستيان يسيب يا خوينا ناي
ክርስቲያን ሃገር የለ ናይ ሙስሊም ሃገር የለ ኩላትና ተኻኢልና በሃይማኖትና እንነብረላ ዓዲና ታይዳ ንተዓዲ ንሳያ ስምና ትጠፍእ ዘላ ሓፈሻዊሲ ሓበሻዊ ከዓ ኢትዮጵያውያን ዝበሃሉ ከምዚ እዮም ቀተልቲ ሰብ እዮም ጨካናት እዮም እንበሃል ዘለናሲ በቃ ብስም ኢትዮጵያ ይምበ ኣነሲ ወይኒ ጓል እገለያ እሞ ከምዚ እየ ኣይበሃል ታይዳ ብስም ኢትዮጵያ በቃ ብስም ኢትዮጵያ ኩሉ ሰብ ስሙ ይጠፍእ ስለዚ ከምዚ እናልኩም ንስንስኻትኩም መሲት ሰብ ዝበኣስ ናብ ስምዒት ይተእትዎ እና ክብራት ሕዋተይ ታይት ፈጢሩ ኣብ መካ ዝበሃል ቦታ ሓደ ሓበሻ ክርስቲያን ዲ ሙስሊም ዲ ይፈለጥን ግን ያኒ ቶም ሙስሊማት ከም ይሉ ክርስቲያን ቀትልዎ ክርስቲያን ቀተልቲ ሰብ እዮም ናሉ እንትን ይብሉ የናድኻ ማለት እዩ ስለዚ ዓገብ ክብሊ ዝፈቱ ክብራት ሕዋተይ እና ኣብ መካ ሓደ ሓበሻን ሓደ ዓረብ ቀትሉ ኣብዚ ሕዚ ግዜ ከቢድ ተፍትሽ ይኒሆ ኣብ ስዑድ ዓረብ ኣይኮነን ናይ በዓልቶም ዜጋ ተቐትሉ ናይ ማንም ሰብ ዜጋ ኣብዚ ዓዲ ክቐተል ከሎ ሕግን በቃ ከቢድ ሕጊ ዘላ ኣብዚ ዓዲ ማለት እዩ ሰብ ቀትልካ ኣይኮነን ናይ ዝዓዲ ናይ ማንም ሰብ ቀትልካ ኣይተምልጥን ዋላ ና ከብደድኻ እቶ ማለት እዩ ኣይተምልጣን ኢኻ ስለዚ ብፍላይ ደቂ ተባዕትዮ ኣሕዋተይ ኣነ ሲገርመኒ እኮ እዩ እንታይ ክገብረኩም ከሎ ግን ሰብ ናይ ሰብ ሂወት ተሕልፉ ዋላ ደሞዝ ይኽላእኹም ዋላ ግዛዕ ይግበርኩም መሲ ናይ ሰብ ሂወት እስከ ኣምሕላፍሲ ናይ ሰብ ሂወት ምሕላፍ ኮ ባይዘወይ ናይ መጨረሻ ውሳኔ እኮ ናይ መጨረሻ ውሳኔ እናሲ ኣብዚ ክንበፅሕ እዚ ነገር እዚ ክንፈጽም ዝገብረና ነገርሲ እዚ ሕማቕ መንፈስ ሰይጣናዊ ስራሕ ተዘይኮይኑ ማንም ሰብ ኣይኮነን ዓረብ ማንም ሰብ ምንም ይበድልካ ምንም ናብ ሞት ዘብፅሕ ነገር የለን ዋላ ዒስራ ፀላኢኻ ይኹን ዋላ ዒስራ ይበድልካ እዚ እንታይ እዩ ሰይጣናዊ ስራሕ ሕማቕ መንፈሲና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቤዛኻትኩም ስኽም በሉ ተረጋግዑ ምክንያቱም ኣብዚ ዓዲ ናይ ሰብ ሂወት ተጥፊኢኻ ናብ ቤትም ኣይተምልጥን ኢኻ እቲ ችግሩ ንዓኻ እዩ የቁም ስቃይና የሚሆኑባችሁ እና ሓደ ኣቅድሚ ፈጣሪ ተቐባልነት የብልኩምን ካልእ ከዓ ኣብዚ ዓዲ ዝቐተለ ይቐተል ይበቃ ኣሳቅዮም እዮም ዝቐትልኹም እና ቤዛኻትኩም ክብራት ኣሕዋተይ ስኽም በሉ በብሃይማኖትኩም ጸልዩ በቃ ታይም ያኽለኩም ዳይ ብቻ ብጣዕሚ ከቢድ ኣነሲ እንታይ ገይሩ ኸመይ ዋላሲ ምንም ሕማቕ ይግበርሲ ናብ ሞት ዘብፅሕ ነገርስ የለን በቃ ሞት ናይ መጨረሻ ውሳነ እያ ስለዚ እስካዕ ክንደዚ ሕማቕ ሓሳብ ተዘይተሓሱ ይመረፅና ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ኣብዚ ሕዚ ግዜ ስራሕ የለይ ብዙሓት ኣሕዋተይ ኣብ እጃዛ ኮፍ ኢልክን ኣለኽን ኢኸን ይፈልጥ እየ ወርሕ 2 ወርሕ 5 6 ወርሕ ልዕሊ ይኮፍ ዘልክን ኣለኽን ስለዚ ብንዴት በቃ ሓበሻ ከምዚ ኣብ ፌስቡክ ገለ እንድሕዳሪኹሞ ብጣዕሚ ተፍትሽ እንሆ ኣብ ስራሕ ዘለኽን ችግር የውሊ ኣብ ገዛ ዘለኽን ግን ጥንቃቄ ግበራ ብፍላይ ድማ ደገ ትወፃ ምናምን ናብ ስራሕ ድዩ ወላ ብዝኾነ ገጣም መንገዳት ከዳኸለኽን ጥንቃቄ ግበራ ክብራት ኣሕዋተይ ሰንኪ ንቑፅ ይነድርሑስ ዘይኮነን ዝበሃል ክብራት ኣሕዋተይ ክንደይ ኣሕዋትና እኒዋ መሳኺን ደቂ ኣንስትዮ ይኹና ደቂ ተባዕትዮ ይኹኑ ማለት እዩ ክንደይ ሸሓት ከፍ ኢሎም ዝመፁ ስራሕ ሲኢኖም ኮፍ ዝበሉ ብጣዕሚ መሳኺን ብጣዕሚ ማለት እዩ ተበዲለን ብዙሕ ሰብ በዲልወን ተበዲልና ዘይብላ ኩሉ ብውሽጠን ዝሓዘ ኣሕዋትና ዝሓዙ ደቂ ተባዕትዮ ኣሕዋትና እኒውናሲ من تنعاتهم كنبل حما أسرح تزين سهر حبز عدي بسلام كنبر خندي مسكين هو صاريح كل وازد لك ورات حواتي بيتسو عدا مخفل سئينهم ناي بيتسو عدا كخفلو زمزو حواتهم ممهر سئينهم حواتهم كمهرو زمزو ناتي هيوت دحان شقري ولوني لم ناي حواتهم ناي بيتسوهم هيوت كلوت زمزو ناي بيتسوهم عدا كخفلو زمزو هيوتهم كأيور زمزو حواتنا بزحات النيو يوم هبز عدنا بيزخاتكم دق عبيتو ويق معاري حما تكبارس أين كبار هيوتنا كل كذا حما أوسانا كنوسن زجاورنا صلوتي مفتوحة وما صلوت نجبر أنا ندعي سوفوتي لحما أنا قاري جبر أي كبرن زين سيدان صراحة يحما منفسينا نزيك عن صلوت بتشا إذا شنفوا مسلمين كونوا كريستيان ببني وعلتهم حيوانات صلوت جور تاتكالكم أنا دق عبيت وين معري بتشا سحت معلتي أيو علكايو كل جزء سحت معلتي أيو علكا نيسيت أنصر حي قال إنه البعلتنا غير ناس تمارسنا نيسيت أنصر حي نقولنا بتشا فتارك زاوير أملاخ ما استوعب اللي بوني حابلنا يكل فوتو دق مدام كمامي حضرات هتنقع مالتيو أفضي معلت خن حيزو معدهن كيوس رخن تنقع جبارة أبجازا زلخن حواتي دقيتو زع أفسرح زلخن دمو بتازلخنا قصلا دمو زو حيدن ايو خمزي كوينن ايل كنيتوزا مالتيو اسكع زرقاقع انا نيلو ما انت فيدي زي اتمثل نيرا
حساب رأيتهم كومنت صحفوا اسكع فيديو فصامة نستخدمتلكمني كاب لبنا مسكن كويه لايك شير سبسكرايب مقبري ترسعوا ساسنايو باي باي